داواتان لێکەین خولەکێک بە بێدەنگی بۆ خوێنی شەهیدان بوەستن. ئێستاش داوا لە مامۆستا جومە ئەندامی ئەنجومەنی تەڤگەری ئازادی کۆمەڵگای کوردستان ئەکەین بفەرموێت بۆ پێشکەشکردنی وتارێک. بەداخەوە بە فیتی جاسوس و میتی تورک و هاواڵەکانیان لە باشوری کوردستان ئەم کارەساتە دروست بوو کەوا بە تەیارەی بێفرۆکەوان هێرش کەنە سەریان و شەهیدیان بخەن. ئێمە لێرەوە پرسیارە ئەکەین یانی جێگای خیانەت لە گەرمیانە نابێتەوە؟ لە باشورا جێگای نابێتەوە بە تایبەت لە گەرمیانە جێگای خیانەت نابێتەوە؟ ئەو پرسیارە ئەکەین کوا هاوڕێکانی خالد گەرمیانی؟ کوا هاوڕێکانی مامە ڕیشە؟ چیان لێهات ئەو پێشمەرگە قارەمانانەی کەوا بەرامبەر حزبی بەعس و ڕژێمی بەعس و تۆپ و تەیارەی بەعسە وەستانەوە لە دەشتی سەی خەلیل ئەمڕۆ لە کوێن؟ بۆیە پرسیار ئەبێ هەموو گەرمیانیەک ئەو پرسیارەی لە خۆی بکات. ئەمە یەک. دوو، لە دوێنێوە ئەم ڕووداوە بۆتە مقۆ مقۆ و باسی خەڵک لە ناو کەلار و گەرمیانە. بۆیە ئەو باسانە نابێت تەنها لە ماڵەکانمان بمێنێت. پێویستە ئەو باسانە بخەینە سەر شەقام و لەسەر پێ بوەستین. چۆن تەیارەی تورک لەسەرمان لەسەر سەرمان وەستاوە ئەبێ ئێمە لەسەر پێ بوەستین تاکو ئەو پیلانانەی دەوڵەتی تورک و هاو هاوفکرەکانیان لە باشووری کوردستانە پوچەڵ بکەینەوە. باجاری کو em lê ne bajarê qehremaniyê, bajarê berxwedaniyê ye, bajarê qurbanî ye, bi sedhezara qurbanî li vir hatine dayîn. Lê mixabin wekî xelkê Rojavayê Kurdistan yê ku berê xwe didine vî bajarî tenê ji bo tedawiyê yan jî ji bo hinek Ziyaretên malbatî rastî êrîşên bi vî şekilî tên. Mixabin êrîşên ku îro dixwazin vîna me teva bişkînin. Çi Rojavayê Kurdistanê bê, çi li Başûrê Kurdistanê bê û çi jî li Bakur û Rojhilatê Kurdistanê bê. Rastî jî wendahiya me îro gelek mezin e. Ji ber ku yek ji hevalên me yê şehîd ku berê xwe dabû vî bajarî ji bo tedawiyê, yek ji damezrenerî Rêveberiya Xweser in. Şehîd Ferhad, Ferhad Şiblî, yê ku di nava Şoreşa Rojavayê Kurdistanê de xwedî keda. Dijminê gelê Kurd, dijminê gelên vê herêmê dixwazin bi rêya van êrîşa vîna me tune bikin. Dixwazin Kurdên berxwedêr tune bikin. Dixwazin rêhevalê Şehîd Ferhad Şiblî tune bikin. Lê em vê dibêjin, Kurd ti carî bi qetilkirinê tune nebûne. Kurd ti carî bi enfala tune nebûne. Kurd ti carî bi qirkirinê tune nebûne. Her û her serê me li beramberî van êrîşa bilind e û çi tê ser milê her yekî ji me, ji bo şopandina hevalê me yê şehîd em ê tu carî ji bo wêna kêmasî nekin.